وے لاہور دیاں، بساں وے لاہور دیاں، تیرے پچھے اساں رل ڳئے، تینوں تانگھاں ہور دیاں۔ زندگی کوں زندگی سمجھ میں نہ نبھا ݙتی، اپݨی رضا کوں چھوڑ کے تیݙی رضا ݙٹھی، اپݨی رضا کوں چھوڑ کے تیݙی رضا ݙٹھی۔ خوشیاں کوں بھاہیں لاوݨا ہر کہیں دا کم تاں نئیں۔ روسیں توں دھاڑی مار کے میݙے مرݨ دے بعد، روسیں توں دھاڑی مار کے میݙے مرݨ دے بعد۔ رسم وفا نبھاوݨا۔ جناب، اڄ کل دے ماحول مطابق سئیں، اے جدید دور ہے، اے جدید دور کوں سمجھݨ واسطے تھوڑا جیہا دماغ چاہیدا ہے۔ پنڈی توں چاہ پیتی، پنڈی توں چاہ پیتی، تیریاں من من کے ایویں زندگی تباہ کیتی۔ جناب شاکر صاحب لکھدے ہن، جیڑھا ایں جدید دور کوں سمجھدا ہے، جیڑھا ایں جدید دور کوں سمجھدا ہے، او تاں راہسی آباد تے شاد۔ جیڑھا پچھلی سوچ دا مالک ہے، ایں دور دے وچ کݙاہیں او آباد نہیں تھی سڳدا۔ جناب توجہ سئیں، شاکر صاحب لکھدن، خوشیاں کوں بھاہیں لاوݨا ہر کہیں دا کم تاں نئیں، روسیں توں دھاڑی مار۔